Alors, la question qui se pose, déjà comme idée à la segmentation marketing, شي واحد يعطينا واحد idée على segmentation marketing. الو Allô? Oui. بالنسبه لا سيغمونطاسيون استراتيجيك واش ماركتينغ بلا استراتيجي Marketing. ماركتينغ سي ان ديكوباج دو كليون C'est un découpage des clients. regroupement Oui. d'après leur comportement, habitude, يعني les besoins. selon des critères de segmentation. Oui. Voilà. يعني la segmentation marketing consiste à découper les clients. À découper les clients en sous-ensemble homogène. Les clients, le marché. À découper le marché en sous-ensemble homogène. On a des clients qui sont hétérogènes. كل واحد الكريتير ديالو على حسب الكريتير اللي اختار المعيار باش كنقسموا واش مثلا لاج مثلا باغ اكزومبل كنقسموا بلاج يعني لو مارشي كامل كاين فيه اعمار مختلفين يعني ديزاج ديفيرون. الوغ الدور ديال سيغمونطاسيون ماركتينغ كتقسم لينا لي كليون اون سوز انسومبل هوموجين يعني اللي مثلا لقينا 4 ديال لي سيغمون غادي نلقاو انا مثلا السيغمون 3 ديال لي سيغمون اللي عندنا هنا ديال الاطفال، سيغمون اللي عندنا الثاني مثلا ديال الشباب، سيغمون الثالث ديال الشيوخ. يعني لقينا 3 ديال لي سيغمون مختلفين باش كل واحد ادابتيو لوفر ديالنا لشاك سيغمون. كل سيغمون كنعطيو ليه لوفر ديالو هو. هذا هو الدور ديال لا سيغمونطاسيون ماركتينغ. يعني il segmente le marché, il segmente les clients. يعني من بعد لا سيغمونطاسيون ماركتينغ كنلقاو بزاف ديال لي سيغمون دي كليون سون دي سيغمون دي كليون. هنا لا سيغمونطاسيون ستراتيجيك لو ميم برانسيب مي لا لوجيك اي ديفيرونت. la même logique mais le principe est différent. La segmentation stratégique consiste à découper le marché. Le marché, segmentation marketing, on est externe. C'est une segmentation en externe. La segmentation stratégique, c'est une segmentation en interne. Quand découpe l'entreprise, quand découpe les activités de l'entreprise, quand découpe l'offre. On découpe l'offre de l'entreprise. Segmentation marketing, elle découpe la demande, les clients. D'abord, quand découpe l'offre. داكشي اللي كتعطي l'entreprise كتديكوبيه. اشنو كتعطي l'entreprise؟ لي زاكتيفيتي عندها دي زاكتيفيتي كيخرجوا ليها دي برودوي. كنديكوبيو les activités كيعطيونا دي برودوي. كنديكوبيو هاد les activités en sous-ensemble homogène. sous-ensemble homogène مثلا واحد لونتربريز كدير مثلا طبالي، كدير الكراسه، كدير السداريات، كدير الزرابي، كدير الثلاجات، كدير الماكن ديال الصابون، كدير بزاف ديال لي برودوي. ديكوباج ديال هاد ديزاكتيفيتي اون سوز انسومبل هوموجين لا ميم لوجيك اللي قلنا حتى في سيغمونطاسيون ستراتيجيك سي لو ديكوباج دو لونتربريز ولا ديزاكتيفيتي دو لونتربريز اون سوز انسومبل هوموجين. يعني هاد لونتربريز اللي كدير هاد ديزاكتيفيتي بغات دير واحد لا سيغمونطاسيون. شنو غيكون في واحد السيغمون؟ غيكون فيه الثلاجات، الماكن ديال الصابون والفران، حيت باينين هادوك عندهم لي ميم تكنولوجي ولي ميم كليون ولي ميم ماتيغ بروميير. بزاف ديال الحوايج، بزاف ديال لي ليا كومان كاينين بيناتهم. مثلا السداريات والجرابي
هادو عندهم عاوتاني والكواش عندهم لي ميم ليان كومان. طبالي الكراسه هادو عندهم لي ميم ليان كومان. بيسيات مثلا والتلفازات هادو عندهم لي ميم ليان كومان. يعني ديكوبينا دابا لونتربريز اون سوز انصومبل هوموجين. هذه هي لا سيغمونطاسيون استراتيجيك. كنديكوبيو لي زاكتيفيتي ديالنا سولون دي كريتير دو سيغمونطاسيون اون سوز انصومبل هوموجين. هاد سوز انصومبل هوموجين كيتسموا دي داس، دي دومين داكتيفيتي استراتيجيك. دي دومين d'activité stratégique. Des domaines d'activité stratégique. Ou là, des segments stratégiques. Ou là, des secteurs stratégiques. المهم كيتسموا غالبا كنقولوا لهم دي دومين d'activité stratégique، دي داس. ان داس ملي كيقول لكم شي واحد شنو هو ان داس، domaine d'activité stratégique, c'est un sous-ensemble homogène des activités de l'entreprise. C'est un sous-ensemble homogène des activités de l'entreprise. واحد l'entreprise يقدر يكون عندها بزاف ديال لي داس. امتى كيكون عندها بزاف ديال لي داس؟ si ces activités ne sont pas homogènes. Mais si toutes les activités sont homogènes كيكون عندها un seul DAS. Si toutes les activités sont homogènes. يعني عندها مثلا ثلاجات والفرارم. يعني كتجمعهم في ان سول دومين داكتيفيتي استراتيجيك. حيت سونك هوموجين بيسيات والتلفازات الا عندها غير هاد دي دوز اكتيفيتي راه كيتجمعوا في ان سول دومين داكتيفيتي استراتيجيك. La segmentation stratégique, identification des différents domaines. يعني كان l'objectif اننا نوصلوا دي دومين داكتيفيتي استراتيجيك. Là, كيسمحوا هاد لي دومين d'activité stratégique pour faciliter l'analyse stratégique, pour faciliter le choix stratégique, pour adapter une stratégie à un domaine d'activité stratégique. باش chaque domaine نعطيو ليه la stratégie ديالو. كناناليزيو باش chaque domaine نعطيو ليه la stratégie ديالو. من بعد كتجي diagnostic stratégique. يعني قلنا la compréhension de l'environnement de l'entreprise. يعني tous les composants de l'environnement de l'entreprise. La concurrence, on vient de repérer les facteurs clés de succès. باش نعرفوا شنو هما الحوايج اللي يقدروا يخليو l'entreprise تنجح بارابور لي كونكورون ديالها. شنو هما الفاكتور clés de succès؟ Facteurs clés de succès, ce sont des facteurs qui permettent à l'entreprise de réussir par rapport à ses concurrents. Sont des facteurs qui permettent à l'entreprise de réussir par rapport à ses concurrents. Sont les facteurs clés de succès. يعني هما اللي كيميزوا l'entreprise par rapport aux concurrents. كتميتريزهم هما sont des compétences ولا des ressources ولا محمد عافاك. oui. بالنسبه لي فاكتور كلي سوكسي واش كيدخلوا في الو oui oui. واش كيدخلوا في الانترن ديال لونتربريز ولا الاكسترن؟ لي فاكتور كلي انترن ولا اكسترن؟ ما شفناهم في الاناليز دياغنوستيك استراتيجيك. المهم غنعرفوا من بعد، غادي نعرفوا من بعد غير شويه بشويه وحده. داكور. هنا ليسونسيال اننا نعرفوا لي كومبوزون دو لونفيرونمون التاثير ديالهم على لونتربريز بور روبيري نعرفوا بعدا شنو هما لي فاكتور كلي سوكسي باش نعرفوا كيفاش نميزو متى كيتدار الاناليز ديالهم، باش نعرفوا اي حاجه عندها علاقه بلي فاكتور كلي سوكسي نعرفوا بعدا شنو هما لي فاكتور كلي سوكسي. يعني لي فاكتور كلي سوكسي هما داكشي اللي كتميتريزي لونتربريز بارابور لي كونكورون ديالها. يعني tout ce que l'entreprise sait faire mieux que ses concurrents. Tout ce que l'entreprise sait faire mieux ses concurrents. C'est le cas de l'entreprise, bien sûr. On a des compétences, soit des compétences, soit des ressources عندها ما كاينش عند les concurrents,
soit واحد ليماج واحد لا نوتوريتي واحد لا ريبوتاسيون عندها ما كايناش عند لي كونكورون. هادو هما دي فاكتور كلو سوكسي، الحاجه اللي كتميزك على لي كونكورون ديالك. يعني tout ce qui permet à l'entreprise d'acquérir un avantage concurrentiel. اي حاجه كتخليك كيعطيك ان افونتاج بارابور او كونكورون، اي حاجه كتميزك على لي كونكورون. يعني ملي كميتريزي لي فاكتور كلو سوكسي ديالي مزيان، الا كميتريزي الحوايج اللي كيميزوني على لي كونكورون، راه سي ان افونتاج كونكورونسيال. ان افونتاج كونكورونسيال tout ce qui permet à l'entreprise de surpasser ses concurrents، تميز على لي كونكورون ديالها، de se distinguer par rapport aux concurrents. هذاك هو لافونتاج كونكورونسيال، شي حاجه كاينه عندك ما كايناش عند لو كونكورون. شنو هي ديك الحاجه؟ بيان سور سي لو فاكتور كلو سوكسي. شنو هو الفاكتور كلو سوكسي؟ شي حاجه كنميتريزيها احسن من لي كونكورون. الا كنميتريزيها مزيان احسن من لي كونكورون، راه سي ان افونتاج كونكورونسيال. راه ماشي فاكتور كلو سوكسي بالضبط هو لافونتاج كونكورونسيال. راه الفاكتور كلو سوكسي لا يقدر يكون عندي دي فاكتور كلو سوكسي مي ما كنستعملهمش مزيان، ما كنعرفش نستعملهم، راه ني با ان افونتاج كونكورونسيال. مي سون انتربريز كتستعمل مزيان لي فاكتور كلو سوكسي ديالها، راه سي ان افونتاج كونكورونسيال. Un grand degré de maîtrise des facteurs clés de succès, c'est un avantage concurrentiel, correspond à un avantage concurrentiel. يعني la maîtrise des facteurs clés de succès هو اللي كيديني l'avantage concurrentiel. La dernière, la troisième étape, c'est le choix stratégique. نختار une stratégie par domaine d'activité، غادي نهضروا عليهم، soit une stratégie de domination par l'éco، soit une stratégie de différenciation, concentration. انا نهضروا عليهم من بعد بلا ما نبيرسيبيتيو لي سورس. يعني هادو كيتسموا دي استراتيجي جينيريك، يعني كيتداروا دون ان دومين داكتيفيتي استراتيجيك. هاد لي استراتيجي كيتداروا غير بور ان دومين داكتيفيتي استراتيجيك. يعني il concerne les prix et les qualités de produits. Il concerne le positionnement de produits. Il concerne le positionnement de produits. Sont des stratégies qui permettent à l'entreprise d'acquérir et de maintenir un avantage concurrentiel. À des stratégies d'activité. Et des stratégies génériques, stratégie d'activité, stratégie par DAS, stratégie concurrentielle, stratégie compétitive. يعني نفس الحاجه، السميات كيتختلفوا. استراتيجي غير انه ان هاد لي استراتيجي كيداروا دون سوا دون اون اكتيفيتي سوا دون ان دومين داكتيفيتي استراتيجيك، ما كيتدارش بور لونتربريز dans l'ensemble, dans son ensemble. Dernière étape de l'analyse stratégique, diagnostic de portefeuille. نعرف les activités à maintenir et les activités à abandonner. ولي زاكتيفيتي اللي غنانفيستي فيهم هذا هو الدور ديال الدياغنوستيك دو بورتفوي. نعرف لي زاكتيفيتي اللي غادي انفيستي فيهم. l'arbitrage d'allocation de ressources entre les différents DAS. ملي كنقول لاكتيفيتي DAS c'est un ensemble des activités، يعني لي DAS لي دومين داكتيفيتي اللي غادي انفيستي فيهم. stratégie de groupe، ونعرف كيف لا استراتيجي كوربوريت. لا استراتيجي كوربوريت اللي غادي ندير، واش نديفلوبي، واش نديفلوبي لونتربريز ولا نتسبيسياليزا فواحد لاكتيفيتي. هذيك هي لا استراتيجي كوربوريت، يعني لا استراتيجي كتدار في لونتربريز اون جينيرال. دياغنوستيك دو بورتفوي يعني كناناليزي كيفاش غادي ديفلوبا لونتربريز، دو ديفلوبمون دو لونتربريز. يعني هنا كندير اون دياغنوستيك كونسيرن لا استراتيجي كوربوريت. La stratégie corporate, يعني la stratégie corporate كتدار pour toute l'entreprise، يعني pour tous les DAS، يعني il concerne tous les DAS، il concerne toutes les activités. Et si la stratégie générique concerne une activité ou un DAS, la stratégie corporate, la stratégie globale ou la stratégie d'entreprise, il concerne toute l'entreprise, il concerne tous les DAS. L'entreprise c'est un ensemble de DAS. L'étape 5, c'est le choix d'une voie de développement stratégique. Et là, le choix de stratégie corporate.
soit spécialisation, soit diversification, ou la pénétration, ou la expansion. يعني choix de voir كيفاش غتديفلوبا l'entreprise. واش غتديفلوبي لي مارشي ديالها ولا ديفلوبي لي برودوي ولا لي زاكتيفيتي ولا تسبيسياليزا في دي مارشي ولا تسبيسياليزا في دي برودوي ولا تسبيسياليزا في واحد لاكتيفيتي. هنا هادو هما لي ديسيزيون اللي كتاخذ لونتربريز في هاد لا سانكيام ايتاب ديال لا بلانيفيكاسيون استراتيجيك. اول حاجه غادي نبداو بها سي لا سيغمونطاسيون استراتيجيك. واخا شرحتها ديجا، يعني avant de procéder à l'analyse stratégique, l'entreprise doit segmenter ses activités. Cette première étape vise à identifier au sein de l'activité globale de l'entreprise que se présente souvent comme un ensemble confus de produits. Yani l'entreprise, c'est un ensemble de produits, des marchés, des technologies, des ressources, des compétences, mais sont hétérogènes. Yani même ça, je mince. Les ensembles pertinents homogènes du point de vue, la formulation de la stratégie et donc l'allocation des ressources à partir desquelles on pourra construire la réflexion stratégique. يعني الدور ديال la segmentation stratégique, adapter d'une manière pertinente les ressources à des activités. باش adapter les ressources d'une manière pertinente des activités. L'entreprise est un ensemble des produits, c'est un ensemble des activités, c'est un ensemble des ressources, c'est un ensemble des compétences destinées, c'est un ensemble des ressources, des compétences, des technologies destinées à un ensemble des activités. Un ensemble des activités. Mais pour être pertinent, l'entreprise خصها découper les activités ديالها باش تعرف ولا باش chaque activité تعطي ليها les ressources ديالها، تقسم les ressources ديالها باش تعرف شنو هما les ressources اللي غتعطي chaque activité وتعرف شنو هي لا استراتيجيه اللي غادي تعطي chaque activité. هذا هو الدور ديال la segmentation stratégique. Et permet est une pratique de découpage regroupement. Bien sûr, un découpage regroupement. Il y a un couple qui découpe l'entreprise, qui a des activités. Maintenant, l'entreprise a 10 ديال les activités كتقسم يعني كتبين لي هذيك 10 ديال les activités. قلنا السدادر، الكواش، الزرابي، الطبالي، كراسه، الثلاجات، الفرارن، لي بيسي. يعني هادو سون دي زاكتيفيتي ديال لونتربريز كنقسمهم وحده بوحده بوحده، عاد كنغوغروبيهم في دي داس. عاد كندير الثلاجات والفران في واحد الداس، بيسيات والتلفازات في واحد الداس، تليفونات ولي طابليت في واحد الداس، السدادر والزرابي في واحد الداس، الكراسه والطبالي في واحد الداس. هذا هو لو غروبمون. Visant à faire émerger des groupes existants d'activités homogènes. شنو هما دي groupes d'activités homogènes؟ sont des DAS dont l'entreprise va pouvoir évaluer le potentiel sur base des opportunités menaces en tenant compte des forces et des faiblesses. باش تعرف هنا une fois كتقسم l'entreprise en DAS خصها دير l'analyse stratégique ديالها une analyse pertinente. تعرف les opportunités et les menaces pour chaque DAS, les forces et les faiblesses pour chaque DAS. باش دير une analyse pour chaque DAS. La nécessité de segmentation ni de forte hétérogénéité caractérise la plupart des entreprises ou des secteurs d'activité. يعني حيت les entreprises كيديروا بزاف ديال les activités mais sont hétérogènes. كدير حاجه ما عندهاش علاقه بحاجه اخرى. alors حوايج ما عندها كيف l'entreprise اللي هضرت عليها دابا اللي كدير هاد الحوايج اللي هضرت عليهم راه sont hétérogènes، حتى حاجه ما عندها علاقه بحاجه اخرى. ني في النيفو ديال الماتيغ بروميير نيفو ديال لي كليون. داكشي علاش كدار هاد السيغمونطاسيون. كون كانوا دي زاكتيفيتي هوموجين راه ما تحتاجش دير سيغمونطاسيون استراتيجيك، حيت غيكون باينه غيكون عندها انداس. بيان سور غادير سيغمونطاسيون وغتلقى ان دي زاكتيفيتي سون هوموجين وغيكون عندها انداس ان دومين داكتيفيتي استراتيجيك. واحد لونتربريز كدير الكراسه والطبالي راه ان سو دومين داكتيفيتي استراتيجيك هذاك. اكزومبل un groupe exerce des activités diverses, la production du véhicule pour les particuliers, les machines agricoles, les véhicules industriels, les matériels d'armement, les matériels du jardinage, véhicules de course,
de financement. Il n'est pas envisageable de procéder à un diagnostic simultané. Les clients, les concurrents, les produits et les règles concurrentielles sont trop différents. Les clients sont différents, les matières premières sont différentes, les ressources sont différentes. Un découpage s'impose, c'est-à-dire une segmentation stratégique. Comment? كيفاش كتدار هذه السيغمونطاسيون stratégique? Voilà l'entreprise, le découpage stratégique. Découpage, هنا كنقسم l'entreprise en activité. كيكون عندها بزاف ديال لي activités. من بعد les activités homogènes كتجمعهم في شاك داس 1 داس 2 داس 3. داس 1 مثلا في السيات والتلفازات، داس 2 طبالي والكراسه، داس 3 الثلاجات والفران. باش انها تاناليزي شاك داس، diagnostic externe pour chaque DAS, les opportunités, les menaces ديال هذا، les forces et les faiblesses ديالو، les opportunités, les menaces, les forces et les faiblesses, les opportunités, les menaces, les forces et les faiblesses pour chaque DAS. يعني باش تدير une analyse externe et interne pour chaque DAS. يعني تدير une analyse SWOT pour chaque DAS. SWOT. ملي كنقولوا une analyse SWOT, c'est une analyse des opportunités, menaces, forces, faiblesses. S, strength, القوة, force. W, weakness, يعني sont des faiblesses. O, opportunities, يعني les opportunités. T, trace, menace. Pour procéder à une diagnostic stratégique pertinente au niveau de chaque DAS. Un domaine d'activité, l'ensemble homogène des biens et services, il y a des activités destinées à un marché spécifique, ayant des concurrents déterminés et pour lequel il est possible de formuler une stratégie. Un DAS, c'est un ensemble homogène des activités, biens et services, destinés à un marché spécifique, il y a des clients, un domaine des clients spécifiques, des concurrents spécifiques, sont susceptibles d'avoir une stratégie spécifique. Un DAS regroupe des activités qui mettent en œuvre les mêmes compétences. كيف ما قلنا واحد DAS راه كيكون فيه les activités qui regroupent les mêmes compétences, يعني les mêmes compétences باش كنصنعوا داك البرودوي اللي كاين في داك الداس. Les mêmes ressources, les mêmes clients, les mêmes concurrents. يعني على حسب les critères bien sûr اللي كتادوبتي chaque entreprise. La même combinaison des facteurs que le succès. DAS كيكون فيه des activités اللي عندهم les mêmes compétences et la même combinaison des facteurs que le succès. شنو هما هاد لي فاكتور كلي succès؟ يقدر يكونوا دي ressources، يقدروا يكونوا دي compétences، يقدروا يكونوا des actifs. يعني هاد لي ressources لي compétences لي actifs كيكونوا في ان داس كيكونوا عنده لي ميم actifs لي ميم ressources لي ميم compétences. Définition d'un facteur que le succès: une compétence, une ressource, un actif. ردوا البال هنا هادو ملي غنديروا l'analyse interne غنلقاو diagnostic des ressources, diagnostic des compétences. هنا la notion du facteur que le succès renvoie à une compétence, une ressource, un actif qui permet à l'entreprise de réussir à réaliser des activités, réaliser l'activité mieux que ses concurrents. réaliser des ressources, des compétences اللي كيخلي l'entreprise réaliser l'activité ديالها احسن من les concurrents ديالها، اللي كيخلي l'entreprise تديسtinguer على les concurrents ديالها. Voilà, dans l'industrie du luxe, les facteurs clés de succès sont la notoriété, l'image, le stylique, le réseau de distribution. هادو اللي كيميزوا l'entreprise على les concurrents. تكون عندك واحد l'image, واحد la notoriété, واحد la réputation sur le marché, c'est un facteur clé de succès. يكون عندك un réseau de distribution très important, c'est un facteur clé de succès. تكون عندك واحد la technologie اللي ما كانش عند les concurrents, c'est un facteur clé de succès.
كون عندك واحد لا ريسورس ما كايناش عند دي كونكورون سي ان فاكتور وديك لا ريسورس تري امبورطونت في داك الدومين داكتيفيتي سي ان فاكتور دو سوكسي. مثلا في الدومين ديال الفوسفات يعني بالنسبه سي ان فاكتور كلو سوكسي بالنسبه للمغرب حيت عندهم ماتير بروميير سي ان فاكتور كلو سوكسي بور لو ماروك. كونسيرنون مثلا لي زونغري وداكشي كامل اللي كيتصنع بالفوسفات. فوالا غادي ناخذوا لي زيكزامبل ديال لي زونتربريز ولي فاكتور كلو سوكسي ديالهم. 1998 بالنسبه لجوجل في الداس ديال موتور دو ريشيرش لو فاكتور كلو سوكسي هما لي الغوريثم لي الغوريثم ديالها سون بيرفورمون كاباسيتي دو سيبلاج لي انونس بوبليسيتير ادسونس. هذه كاينه عند جوجل وما كايناش عند لي كونكورون ديالها. achat d'autres moteurs de recherche tels que Orchid. 2001 photo sur internet بالنسبه لبيكازا سيرفيس غراتوي يعني الاخرين ما يقدروش يديروا على سيرفيس غراتوي. بالنسبه لجوجل جروب جوجل concernant DAS des réseaux sociaux, un des principaux hébergeurs de blogs. بالنسبه لجيميل courrier électronique, capacité de stockage, possibilité de chatter tout en consultant ses mails. C'est un facteur que c'est بالنسبة لجوجل. Les critères de découpage de l'entreprise. Les critères selon Hammond et Apple. Les critères اللي حددوا باش كنديكوبيو l'entreprise. Besoin satisfait auprès des clients. شنو هو لو بوزوان اللي كان ساتيسفي عند لي كليون؟ اشنو هما دوك لي كليون اللي كتمشي لهم ديك لاكتيفيتي اللي كيمشي لهم داك لو برودوي باش تفهموا ملي كنقول لاكتيفيتي اشنو هما لي تكنولوجي ايتيليزي. هادو هما لي 3 بريمورديو كريتير دو سيغمونطاسيون سولون هاموند اي ابل. مي كاينين بزاف ديال لي كريتير لي كونكورون لي كومبيتونس لي ريسورس. مي هنا حددوا بوزوان كليون تكنولوجي باش كنديستانغيو اونتر 3 داس اونتر لي داس positionner de sous-ensembles à partir de 3 critères. Technologie utilisée, les savoir-faire, les compétences. Type de client, le cible. Il y a une cible des clients. Les clients ciblés. Type de besoin satisfaisant, il y a les fonctions, l'utilité de le produit. Une fois qu'on a fait l'utilité, chaque produit a de l'utilité. Les PC, les clients des PC, ماشي هما les clients ديال مثلا الفران ديال لي ميكرو اونت مثلا. هادوك مثلا لي بي سي هما لي زونتربريز لي كليون لي زونتربريز لي بارتيكولي مثلا ولا لي زادمينستراسيون ولا لي زونيفرسيتي. لي ميكرو اونت هما لي ميناج. هادو هما لي 3 كريتير de segmentation. Besoin client technologie. غادي ناخذوا دي زيكزامبل عاوتاني. بالنسبه للباتيمون BTP, technologie utilisée sont des bétons, l'électricité. Les clients servis, les États, les collectivités, les entreprises. Les besoins satisfaits, construire des grands édifices, véhiculer une image reconnaissante. بالنسبه للموبيلي بروموسيون فونت لي تكنولوجي ديال البروموسيون ديال الفونت. les individus entreprises institutions يعني هما اللي sont des clients pour lesquels les activités sont destinées. Se loger, trouver un local professionnel aménagé, besoin satisfait. Hado sont des exemples.
le rôle de segmentation stratégique pour l'analyse et la prise de décision. Chaque DAS mis en évidence se trouve confronté à des concurrents spécifiques. كيكونوا عنده des concurrents spécifiques. Chaque DAS بلي concurrent ديالو. حيت ماشي لي كونكورون اللي كيصنعوا ماشي لي ميم كونكورون مثلا اللي كيصنعوا لي بي سي هما لي ميم كونكورون اللي كيصنعوا مثلا بالي ماشي لي ميم كونكورون اللي غيكونوا عندك انا اللي غيكونوا عندك يقدر مي ماشي توجور لي كونكورون اللي كيكونوا يعني شاك داس عنده دي كونكورون ديالو يعني عندك دي كونكورون مختلفين دي ايفوليسيون تكنولوجيك سبيسيفيك لي ايفوليسيون كيختلفوا سولون لي داس شاك داس ليفوليسيون تكنولوجيك ديالو des évolutions de mode de consommation des clients concernés. Il y a les clients spécifiques, chaque DAS, des clients spécifiques et des évolutions des besoins des clients spécifiques. يعني عندي بزاف ديال الحوايج كيتختلفوا الا عندي ما عندي بزاف ديال لي داس ما عندي بزاف ديال لي كونكورون مختلفين بزاف ديال لي كونكورون مختلفين يعني كنقول سطروا على مختلفين سبيسيفيك قد ما كيكون عندي دي داس بزاف قد ما لي تكنولوجي الاختلاف ديال لي تكنولوجي كيكون قد ما لي كليون كيختلفوا قد ما ايفوليسيون ديال لي بيزوان ديالهم كيختلف هنا باش علاش خدينا هنا دي كليون راه ماشي دي كليون لي سيغمونتي لي كان سيغمونتيو مي لي كليون سون ان كريتير دو سيغمونتاسيون لي كليون pour lesquels l'activité destinée sont des critères de segmentation. ماشي هما اللي كنديكوبيو كنستعملوهم comme un critère de segmentation. هذوك اللي كليون اللي كنبيعوا ليهم اللي كتمشي لهم l'activité c'est un critère de segmentation. ماشي les clients اللي كنديكوبيو. Sur chaque DAS, l'entreprise doit obtenir la combinaison idéale de facteurs clés de succès afin de générer un avantage concurrentiel. Une meilleure combinaison de facteurs clés de succès que les concurrents, c'est un avantage concurrentiel. Alors l'entreprise, ça, elle doit choisir la meilleure combinaison de facteurs clés de succès pour acquérir un avantage concurrentiel dans chaque DAS. Chaque DAS, son entreprise confie un avantage concurrentiel qui est mis à les concurrents de chaque DAS. Chaque DAS. اللي ما فهمش شي حاجه يوقفني. Chaque DAS peut faire l'objet d'une stratégie spécifique. Chaque DAS خص تكون عنده واحد لا استراتيجي سبيسيفيك. هذا هو الدور ديال سيغمونطاسيون استراتيجيك. باش شاك داس نعطيو ليه لا استراتيجي ديالو. لا استراتيجي ديالو. حيت الدور ديال لا استراتيجي باغ داس هو acquérir un avantage concurrentiel dans un DAS. Dans chaque DAS. Il est appliqué au niveau des DAS. اللي كنقولوا DAS activité ولا ensemble des activités. حيت الداس يقدر تكون فيه غير ان اكتيفيتي une seule activité. Alors pour formuler une stratégie pour chaque DAS. D'abord la différence entre segmentation marketing et la segmentation stratégique déjà à titre comme idée. La segmentation stratégique il concerne les activités, la segmentation marketing il concerne le marché, les clients. La décision يعني segmentation stratégique il aide à la prise de décision d'investir ou désinvestir. هنا واش نانفيستي في ديك لاكتيفيتي ولا ما انفيستيش فيها. سيني با رونطابل واحد الداس راه ما انفيستيش فيه غادي نحيدو ان ابوندوني. هنا لي بري باش نحدد لي بري اللي غادي ندير شاك سيغمون دو كليون لا بوبليسيتي اللي غندير شاك سيغمون دو كليون l'Internet qui va dire chaque segment du client, la qualité de chaque segment du client, etc. Les décideurs sont les directeurs généraux. La segmentation stratégique, il concerne toute l'entreprise. Quand découpe toute l'entreprise. La division marketing. Chaque DAS. Oui. بالنسبه للسيغمونطاسيون استراتيجيك ما كنديروش ديكوباج دي مارشي. لا ما كيدخلش في السيغمونطاسيون استراتيجيك. شي واحد يشرح ليها عافاكم. شي واحد باش نشوف واش فهمتوا حتى نتوما.
حيت داكشي اللي شرحت ديك الساعات لا علاقه لا حيت في الكور كاينه سيغمونطاسيون استراتيجيك دايرين هنايا ديفيزي سيز اكتيفيتي اون جروب هوموجين de la même technique, des mêmes marchés et des mêmes concurrents. هذيك des mêmes marchés اللي ما فهمتش. هذاك سيت انا عاد قلت هذا عاد بريسيزيت عليها هذيك القضيه. بلاتي اخر حاجه قلتها قلت لكم ان دي كليون ملي كنهضروا هنا على دي كليون سبيسيفيك راه ما كان سيغمونطيوش لي كليون راه لي كليون سون ان كريتير دو سيغمونطاسيون استراتيجيك كناخذوه كوم كريتير دو سيغمونطاسيون استراتيجيك حيت شاك داس عنده دي كليون ديالو شاك داس عنده دي كليون ديالو يعني كناخذو كوم لي كليون كوم ان كريتير دو سيغمونطاسيون ماشي هما اللي كنسيغمونطيو ماشي هما اللي كنقسموا غير هما المعيار باش كنقسموا الا هاد لي زاكتيفيتي عندهم لي ميم كليون راه كناخذهم في لي ميم داس هاد لي زاكتيفيتي عندهم دي كليون ديفيرون راه ما عندهم ما يمكنش يكونوا في لي ميم داس ها قلت لك كنقسموهم لا هذيك سيغمونطاسيون ماركتينغ هذيك ما فهمتش لا ديفيرونس انتر سيغمونطاسيون استراتيجيك و ماركتينغ هي باش بديت تشرح ديال السيغمونطاسيون دوخاتني غير هادي دوخاتني هاد القضيه هادي حيت دابا انا في الكور فهمتي متبعه مع الكور ومع كومباراليل خلي الكور بيتي خلي الكور غتخربقي دابا حتى تفهمي هنا ورجعي للكور راه داكشي اللي كاين عندي هنا اللي كاين في الكور صافي فهمت وبالنسبه للقضيه ديال لي كونكورون قلتي اللي عندهم نفس لي كونكورون سي ان كريتير توجور ما كان هنا ما كان ديكوبوش لي كونكورون سي ان كريتير دو ديكوباج دي كريتير سي ان كريتير لي كليون لي تكنولوجي le besoin satisfait sont des critères de segmentation sont des critères معايير باش كنسيغمونتيو بهم داكور صافي واخا هنا ديسيزيون دي انفستير واش نتونجاجاو في ديك لاكتيفيتي في داك لوداس ولا او نو هنا بيبليسيتي راه هضرت عليها ديجا لي ديسيدون هنا قلنا la segmentation stratégique elle concerne toute l'entreprise l'entreprise est un ensemble des activités يعني كان سيغمونتيو لي زاكتيفيتي كاملين ديال l'entreprise هنا راه شاك داس اون فوا راه كتدار لا سيغمونطاسيون استراتيجيك قبل لا سيغمونطاسيون ماركتينغ قبل وكنديروا لونتربريز راه كدير اون سول سيغمونطاسيون استراتيجيك اون سول وحده حيت واحد لونتربريز وحده هي كاينه اون سول لونتربريز فيها بزاف ديال لي زاكتيفيتي كدير اون سول سيغمونطاسيون استراتيجيك من بعد كتحدد دي داس وشاك داس كدير ليه لا سيغمونطاسيون ماركتينغ ديالو chaque DAS عنده دي كليون ديالو عنده لو مارشي ديالو كنديكوبيو لو مارشي بور شاك داس يعني الا عندنا 3 داس شحال من سيغمونطاسيون ماركتينغ غنديرو الا عندنا 3 داس شحال من سيغمونطاسيون ماركتينغ غنديرو نديرو 3 حتى هي نيت شحال من سيغمونطاسيون استراتيجيك 3 كل داس بان سيغمون ديالو غير فهم السؤال ديالي الا عندنا 3 داس شحال من سيغمونطاسيون استراتيجيك كنديرو اصلا درناها ديجا ملي عرفنا لي داس 3 داس راه درنا ديجا سيغمونطاسيون استراتيجيك وحده فهمتي ها درنا ديجا لا سيغمونطاسيون استراتيجيك وحده غنديروا واحد لا سيغمونطاسيون استراتيجيك اصلا درناها ديجا ملي قلنا 3 داس عندنا 3 داس يعني راه درنا ديجا لا سيغمونطاسيون استراتيجيك ماشي يعني من لا سيغمون كنعرفوا ديال لي شحال من لي داس عندنايا من لا سيغمونطاسيون استراتيجيك تما كنعرفوا شحال من داس ديالنا غير السؤال فيه بيج السؤال اللي طرحت ملي قلت لكم 3 داس شحال من سيغمونطاسيون استراتيجيك غنديروا راه درنا ديجا اون سو سيغمونطاسيون استراتيجيك مي شحال من سيغمونطاسيون ماركتينغ غنديروا 3 بور شاك داس حيت عنده شاك داس عنده دي كليون ديالو بور شاك داس غنديروا ليه لا سيغمونطاسيون ماركتينغ ديالو حيت الديريكتور ديال شاك داس كيكون عنده ديريكتور ديال لا ديفيزيون ديالو شاك داس كيكون عنده ديريكتور ديال لا ديفيزيون ديالو